کہ تجویز کی تھی یذبحون ابنا انہاں دیاں چھوراں نو قتل کیتی ونجو جواناں نو قتل کیتی ونجو تے انہاں دیاں لڑکیاں نو بچائی ونجو تاکہ انہاں دے وچوں حیا وی چھک لواں شرم وی چھک لواں ساری نفری ہوئے تا عورتاں دی اساں جویں اپنی من مانی آوے اپنی خواہشاں پوریاں کریں دے رواں. اللہ کریم فرماندا ہے نرید ان من علی الذین استضعفوا او دی خواہش تا اے آئی جو اساں انج کر کے انہاں نو تباہ کرنا ہے مگر میری بھی خواہش آئی ایک نرید ان نمون علی الذین استضعفوا جڑے لوگاں نو مٹاونا چاہندا میرا وچ وچ اے خواہش ہو گئی آئی جو اس نو مٹا کے تے انہاں ہیڑیاں نو ادے اوتے میں سوار کر دیواں. خواہشاں دا مقابلہ ہو گیا ہے اس دی خواہش آئی جڑی میرے خلاف آئی میرے کولو پچھے بغیر اس خواہش نائی کی تھی تے سانو تا پچھن دی ضرورت ہی کائی نائی خواہشاں دا مالک میں آپا. او دا ارادہ اے ہو گیا کہ اساں موسیٰ علیہ السلام دی برادری نو مٹاونا انہاں دا تخم وی نہ رہ ونجے حالانکہ اجے موسیٰ علیہ السلام دعوی کوئی نائی کیتا اپنے طور تے خاندانی طور تے انہوں تعصب آئی جو اس خاندان نو مٹا دے وی ادو ساڈا ارادہ ہو گیا جنہاں نو کمزور کرن دی کوشش پیا کریندا ہے اساں ولا کے دے کے ہیر پھیر نال انہاں ہیڑیاں نو دے اتے سوار کرنا ہے تے انہوں تباہ تے برباد کرنا مگر انہوں پتا کوئی نہیں ساڈا ارادے دا او دی خواہش دا سانو پتا تا اللہ فرماندا ہے میرا ارادہ بن گیا ہے وانو مکن لہم فی الارض انہ ہیڑیاں نو میں بادشاہ بنا دیونا ہے جعل نجعلہم ائمتن و نجعلہم الوارثین اس ساری زمین مصر دا مالک میں انہاں نو بناونا ہے اس کتے نو کیا پتا جڑی ساڈے پچھے بغیر غلط خواہش کر رہے او دا ارادہ اے ہوندا مارو قتل کرو انہاں نوں ہک نہ چھوڑو تاکہ بندیاں دی نفری گھٹ ونجے تے ساڈی حکومت دے پیر مضبوط ہو ونجے جیڑا جیڑا کوئی چیز دا بندہ اے وچ نظر آوے انہوں قتل کیتی آ اج انج ہوندا کہ نہیں ہوندا ہاں انج نہ کرو بندے دے پوترو آخر زبان نال ہوندا پیا کہ نہیں فرعون نے سوچیا ہی اے ہا کہ چنگی پھلی جماعت سوچ بوجھ والی جماعت جنہ چ کچھ علم ہے جنہ چ دنائی ہے انہاں نوں جے تھوڑی ختم نہ کرے سائیں سب الو دے پٹھے باقی رہ ونجن جڑے سانو ہلا ہی نہ سکن تے بلا ہی نہ سکن. او دی خواہش اے آئی تے اللہ دی خواہش آئی بھائی جڑے اے کمزور ہیں میں انہاں نوں پلا کی مار تے چڑھائی سائیں دے اتے اے دا نا نشان ہی مٹ وئی سی کیوں وہ کمزور ہی ہو جائے ہاں جڑے اس وقت اللہ نو پسند ہاں اللہ نو پسند ہاں ہووے کمزور تے ہووے اللہ دی یاری اللہ فرماندا پاویں ستاں دھرتیاں تو تلے تنیا پیا ہووے اونوں کٹ کے میں پہاڑ دی چوٹی تے تب بہا سکنا اونوں ذلیل تے خوار نہیں کردا. اللہ کریم فرماندے وَنُمَكِّنَ لَهُمْ فِي الْأَرْضِ وَنُرِيَ فِرْعَوْنَ وَهَامَانَ وَفِرْعَوْنَ وَجُنُودَهُمَا مِنْهُمْ مَا كَانُوا يَحْذَرُونَ جڑے بنی اسرائیلیاں دی آبادی کولوں ڈردے ہن میں انہاں ڈر رکھن والیاں بنی اسرائیلیاں دے ہتھ چوں اینو تباہ تے برباد کراونا ہے تے انہاں کمزوراں نوں آکھیا خبردار خیال کریا ہے میری خواہش دے خلاف تساں نہ پہ کریا ہے تے جڑے تواڈے خلاف خواہش کر چکے ہیں میں تواڈی اکھی دے ویدھیاں ویدھیاں انہاں نوں تباہ کر دے ساں تانوں ہتھ ہلاون دی وی ضرورت نہیں آونی پر شرط ہے کہ تساں میرے
مقابلے دے اندر کائی خواہش نہ پہ رکھیا ہے، او بنی اسرائیلیو جویں میری مرضی ہوئے او دے مطابق چل دے آویا ہے، جے تساں میری شریعت دے خلاف نہ کیتا تا ایک دیاڑا ہونا ہے، جڑا آج میاں پہاڑا دی چوٹی تو اچھا کھلوتا ہے، اے تلے آیا پہ اسی تے تواڈا مقام اسمانہ تے بنا دے سا۔ اللہ کریم فرما دا میں ابتدا کیویں کیتی کیویں کیتی، اللہ کریم فرما دین فاوہا الی ام موسیٰ، موسیٰ علیہ السلام پیدا ہو پیا، میں موسیٰ علیہ السلام دی مادر تھرا کے چپ کر کے چھوٹی جئی اطلاع دیتی، وہ موسیٰ دی امی ایک کتا جڑا ہے اے بنی اسرائیلیاں نو وارے وارے قتل ویندا کریندا ہے، جے دے بارے چ نو معلوم ہوندا ہے جو کل نو اے کائی شاہ بنسی او دا تا گھٹ بھروا چھڑیندا ہے، لہٰذا تیرا جڑا ہے لال جمیا پیا ہے اے دے نال دا دنیا تے اس وقت موجود کوئی نہیں، روشن چہرے والے پتر تے آخر جی اونوں پتہ لگ گیا سور نو تے ضرور نیشاں مارن دی کوشش کرے سیا، تے توں بھی وت بچاون واسطے وڈے وڈے جتن کرے سیں، چنانچہ انجے کرے دی رہ گئی مائی، کدائی پتہ لگے کہ شرطیو دے آن دے پین بسترے چوانج کے لکا سٹے، نوے کھجو گتی اندہ ہے تے مرد ہے کے جیندہ ہے، ماں دی مامتا انہوں بڑا مجبور تے پریشان کر دے وے، کدے کدے تندور چوانج کے سٹے چاہیے تاکہ ویک کے ہٹ وی سنتے وات چالی سان، حالانکہ وجود ہی جھلسی ونی یوز حضرت موسیٰ علیہ السلام دا، کدے کوٹھے دی چھتے ونج کے سٹین دیئے، آخر کار اللہ فرما دین اوہینا الی ام موسیٰ ان ارضعی، او موسیٰ دی ماں کدائی لال ونجا بس اللہ متا کدائی سائے کر بے جڑے کریں دی ودی توں جتن، میں تینوں دسے نا راج کے دو دسنو پیوا لائے پیوا کے دو دسنو، ہن اللہ دی خواہش ویکھو کتھے شروع پئی ہوندی ہے، یہ ابتدا کیویں معلوم ہویا اللہ دی چاہت تے خواہش دا پتہ کہنوں نہیں لگدا، رج کے دودھ پیوا لائے رجا کے، فیضا خفت علی تیجے کہے ویلے تینوں ڈر لگے جو آن دے پین حرامی، مت میرے لال نو کوئی ڈز پہنچائیں تا ادیا دے سٹے نہ پائی، ایک صندوق چا بنوا تے او دے وچ پاویں، صندوق نو چا کے تے دریا وچ لڑا دے میں، انجے سمجھے میں اللہ دے ہاتھ اللہ، فیضا خفت علی جی فل کی فلیم میں دریا چ لڑا دے میں، انجے سمجھے میں اللہ دے ہاتھ چ دے دیتی ہے، امانت دی خیانت میں کوئی نہ کرے سا، تیری جڑی خواہش ہے جو میرا پتر میتھوں نکھڑے نہیں، انا رادو الی کے وجائلو من المرسلین، خدا دی قسم ہے میرے اتے اعتبار چک اللہ اتوار چا کرے میرے اتنے، سمجھے میں اللہ دے ہاتھ چ پئی پتہ ہی نہیں ہاں، سمندر چ لڑا چھوڑے تے سمجھے جو اللہ نو میں دیتا ہے میرا وعدہ ہو گیا، انا رادو الی کے یو سگواں پوتری میں تینو واپس ولا دے سا، ہن لیندا پیا تا تیرا پوتر جے واپس کرے سا تا نال رسول ہی بنا کے بھیجے سا، خواہش اپنی ٹھیک رکھ، تیری خواہش جڑی اے ہے جو میں اپنے پتر نو جدا وقت میرے تابع رہیں پئی میرے مطابق رہیں، خواہشات تیری دے اندر ڈیفیکٹ نہ آونجے، رہ گیا وہ جڑی خواہش کیتی کھلا مٹاون دی، تینوں پتہ کوئی نہیں موسیٰ دی امی اے وقت آون والا دسے سی تواڈیاں اکھی کھلیاں ویدھیاں سن تے او تباہ تے برباد ہوندا پیو سی،
اللہ دی شریعت دے خلاف جڑا اپنی خواہش رکھدا ہے بھاویں دنیا دے کام دی بھاویں دین دے کام دی او دا نتیجہ آخری تباہی تے بربادی ہوے۔ جو خواہش وی رکھ دل وچ او دے وچ تقدس ہوے تے اللہ دی شریعت نو ہوے۔ جتھوں تھوڑی شریعت لے ونجے تیری خواہش اتھو توڑی رکھ، جتھے بندی لا دے وے بند ہو جا، جتھے ڈکی لا دے وے ڈک جا، ورنہ حالت خراب ہو سی۔ چنانچہ مائی صاحبہ نو جلے خوف آیا، بھائی آئے سور، یہ تو میرے گھر دی تلاشی لیں دن۔ اللہ والے مائی صاحبہ نے کیا کیتا، صندوق کے چپایا، موسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام دی بہن کھلی آئی کور، اس نو آکھیو سر تے رکھی ونجے صندوق میری تھی، تے ونج کے تے سمندریا دے وچ لڑا چا، تے مڑ نال نال لگی ونجے ویدھی ونجے، جو اے کہندے ہتھے آمدا ہے، جے کہندے ہتھے آوے تے مڑ او گھر وی ویکھی آویں جو کیڑے خارج پیا بیٹھا۔ موت آ کے مینو دسے چا، فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِي فِي الْيَمِّ۔ مائی صاحبہ نے انجے کیتا، یہ ویلے صندوق بنوایا، چاہ کے موسیٰ علیہ السلام دی بھین ہمشیرہ ٹر گئی ہے نکی، جلے ٹرن لگی اللہ کریم فرما دایا وہ صندوق چاہی ویندی آئی، تے میری نظر موسیٰ دی ماں دے دل دے اتے۔ اللہ لولا اربتنا علی قلبها لتکون من المؤمنین۔ جے میں او دا دل اپنے ہاتھ وچ نہ پھدین دوں تے جڑے لے صندوق ٹردا پیا نال دل وی ٹوٹے ٹوٹے ہو کے ٹرونیا۔ پر چونکہ او دی خواہش جڑی آئی موسیٰ دی ماں دی، او چونکہ میرے رضا دے مطابق آئی، تاں میں او دے دل نو ہی اپنی موٹھ وچ آپ پھدیا ہے، جو دل وچ تکلیف ہی نہ آوے۔ چنانچہ اللہ کریم فرماندا ہے اصبح فؤاد ام موسیٰ فارغا، صبح سویرا جلے ہویا نا تو موسیٰ علیہ السلام دی ماں دا دل بالکل فارغ ہو چکا، مگر ہلن اسا نہ سے دین دے، بھائی کھلوتا تو وہ موسیٰ کھلوتا، دل وچ باقی کائی شے نہیں۔ موسیٰ علیہ السلام دی بھین جڑی نال لگی گئی، چلدیاں چلدیاں تو فرعون دے محلات دے نال ونج کے تھوڑا جیا اٹک کھلوتا صندوق، جلے اٹکیا ہے پکڑ لیا انہاں، فرعون دے گھر صندوق لے گئے، جے کھولن وچوں تو ان چمکار آوے معلوم ہوے چودویں دا چن اُبھردا ہی تو پیا، کہ جو ویکھیا فرعون دی گھر والی حضرت آسیہ۔ اللہ پاک جڑے ویلے کسے مخالف نو تباہ کرنا چاہے او دے گھر دے وچ ڈھینڈا پڑکائیندا ہے، باہروں کدوں نہیں آندے۔ تساں ویکھ لو جتنے لوگ پہرے دی ویندن تے کلاشن کوپاں نال ودے ہوندن باڈی گارڈ، جدن مردن تے اوہ باڈی گارڈ آپ مرے دن۔ ایک خدا دی حکمت ہے، جڑا بندہ اپنی حفاظت دے انتظام آپ کرے، اللہ پاک انہاں محافظہ کولوں مروائندا ہے اس کو، جڑا اپنی حفاظت نو کہندے ذمے لگائے اللہ پاک وت انج کریندا ہے۔ ہوندے مخالف ہیں نو، مگر انہاں مخالفاں کولوں اس دی حفاظت کروا دیندا ہے۔ اللہ اللہ مائی صاحبہ ویکھیا اسا کیا سبحان اللہ، یہ تو کوئی اللہ دا نور ہے جڑا ساڈے گھر آ گیا۔
ਫਿਰੌਨ ਬਾਹਰੋਂ ਆਇਆ, ਜਿਪ ਨਿਕਲੀ ਹੋਈ ਏ ਹਲਕੇ ਕੁੱਤੇ ਤਰ੍ਹਾਂ, ਛਿੱਤਾ ਹੋਇਆ ਵਧਾ, ਜੱਗੂ ਮੂੰਹ ਵਿੱਚ ਵਾਦੀਆਂ ਵਧੀਆਂ, ਇਤਨੇ ਬੰਦੇ ਮਰਾਏ ਸੇ ਤੇ ਇਤਨੇ ਰਾਂਦੇ ਨੇ ਤੇ ਇਤਨੇ ਮਰਾਏ ਸੇ। ਹਜ਼ਰਾਸੀਆ ਵੇਖਿਆ ਬਈ ਇਹ ਹਲਕਾ ਹੋਇਆ ਖਲੋਤਾ, ਮਤਾ ਦਾੜ ਇਸ ਨੂੰ ਹੀ ਮਾਰ ਲਵੇ। ਅੱਗੋਂ ਹੋ ਕੇ ਆਖੀ ਗੱਲ ਇਹ, ਇੱਕ ਵੱਡਾ ਕੋ ਤੋਹਫਾ ਖੁਦਾ ਦਿੱਤਾ ਕਿਦੂ ਆਇਆ ਮੌਲੇ ਪਾਕ ਆ, ਮਸ਼ਹੂਰ ਤਾਂ ਹੈ ਨਾ ਮੌਲੇ ਪਾਕ, ਖੁਦਾ ਚ ਬਣਿਆ ਹੋਇਆ ਹਰਾਮੀ। ਗੱਲ ਇਹ ਮੌਲੇ ਪਾਕ ਆ ਇੱਕ ਵੱਡਾ ਕੋ ਤੋਹਫਾ ਆਇਆ, ਖੁਦਾ ਕਿਦੂ ਜਾਣੇ ਕਿਦੂ ਹੈ ਤੇ ਕਿਦੂ ਨਹੀਂ ਆਇਆ। ਮਗਰ ਗੱਲ ਇਹ ਚੀਜ਼ ਵਜਾਵਣ ਦੀ ਨਹੀਂ, ਅਸਾਂ ਵਾਲਾ ਬੜੀ ਮੁੱਦਤ ਦੀ ਸਿੱਕਦੀ ਵਧੀਆਂ, ਤੂੰ ਵੀ ਸਿੱਕਦਾ ਵਧਾਏ ਖੈਰ ਆ ਵੀ ਉਹ ਖੁਦਾ ਪਾਕ ਆ, ਤੇ ਮੈਂ ਵੀ ਲਾਉਂਦੀ ਸਿੱਕਦੀ ਵਧੀਆ। ਸੁਣ ਲਾਇਓ ਕੰਜਰਾ, ਗੱਲ ਇਹ ਜੂ ਨਾ ਧੀ ਆਈ ਤੇ ਨਾ ਪੋਤਰ ਆਈ, ਇਹ ਕਿਦੂ ਬਣਿਆ ਬਣਾਇਆ ਆ ਗਿਆ ਹੈ ਤੇ ਵੇਖਣ ਨਾਲ ਹੀ ਸਿੱਕਾਂ ਭੁੱਖਾਂ ਲੈ ਵੈਂਦੀਆਂ। ਬੇਚਾਰੀ ਆਸੀਆ ਨੂੰ ਕਿਹਾ ਪਤਾ ਜੋ ਅੱਲਾ ਦੀ ਚਾਹਤ ਪਈ ਪੂਦੀ ਹੁੰਦੀ ਏ, ਜਿਹੜੇ ਦੜੇ ਫੜਕਾਰਾ ਨਿਕਲਿਆ ਪਤਾ ਉਹ ਦੜੇ ਲਗਸੀ ਜੋ ਮਾਰਕਾ ਉਤਾਣੇ ਵੰਜ ਡਸ। ਅੱਲਾ ਦੀਆਂ ਚਾਹਤਾਂ ਤੇ ਇਰਾਦਿਆਂ ਦਾ ਪਤਾ ਬੰਦੇ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਤੂੰ ਜਿਹੜੀ ਚਾਹਤ ਵੀ ਕਰ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ, ਜੋ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਵੀ ਜਾਣਨਾ ਤੇ ਆਪਣੀਆਂ ਹੀ ਜਾਣ। ਬਹਰਹਾਲ ਉਸਨੂੰ ਆਖਣ ਲੱਗੀ ਸਾਡੇ ਧੀਆ ਪੁੱਤਰਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਖੁਦਾ ਸਾਈਆਂ ਮੇਰਾ ਦਿਲ ਲੱਗਦਾ ਹੈ ਅਸਾਂ ਕਾਰੋਬਾਰ ਸੰਭਾਲ ਲਈ ਸੀ। ਹਾਂ ਜਦੋਂ ਉਤਰੇ ਜਾਏ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਕੁਹਣ ਦੀ ਚੀਜ਼ ਨਹੀਂ, ਫਿਰ ਆਉਣ ਇੰਜ ਕਰਕੇ ਵੇਖਿਆ ਵੇਦਾ ਖਲਾ ਰਿਹਾ ਤੇ ਉਤਾਂ ਕਹਦਾ ਆਧੀ ਤਾਂ ਸੱਚ ਭਲਾ ਹੋਵੀ, ਹੇ ਤਾਂ ਰੱਖਣ ਦੇ ਕਾਬਿਲ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਕੰਜਾਰਾ ਇਹਨੇ ਰੱਖਣ ਦਾ ਇਰਾਦਾ ਤੂੰ ਵੀ ਕਰ, ਤੇ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਕਰਨਾ ਵਾ ਤਾਂ ਅਸਾਂ ਹੀ ਆਪਣਾ ਕਰੇ ਸਾਂ। ਕੱਲ ਨੂੰ ਪਿਆ ਸੈਂ ਗੋਲ ਕੇ ਕੀਤੀ ਅਨਵਰ ਨਾਲ ਤੇ ਕੇ ਕੀਤੀ, ਹਾਂ ਇਹ ਪਿੱਛੇ ਪਿਆ ਸੈਂ, ਇੱਥੇ ਚਾਹਤਾਂ ਸਾਡੀਆਂ ਪੂਰੀਆਂ ਹੋਣੀਆਂ, ਹੋਰ ਕਹਿੰਦੀਆਂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਪਲਦਾ ਪਿਆ ਜਿਹੜੀ ਦਾਈ ਸਡਾਇਨ, ਭੂਆ ਜਿਹੜੀ ਆਪਣੀ ਛਾਤੀ ਉਹਦੇ ਮੂੰਹ ਨਾਲ ਲਾਏ, ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਬੱਚਾ ਜਿਹੜਾ ਇੰਜ ਮੂੰਹ ਚ ਕਰੇ, ਇਹ ਬੱਚਾ ਤੇ ਇਹਦਾ ਮੂੰਹ ਕੌਣ ਚ ਫਿਰੇਂਦਾ ਸੱਜੇ ਖੱਬੇ ਪਾਸੇ। ਹਰਮਨਾ ਅਲੈਹਿਲ ਮਰਾਜ਼ ਮਿਨ ਕਬ ਅੱਲਾਹ, ਅੱਲਾ ਕਰੀ ਫਰਮਾਦਿਨ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਹੋਣ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਦਾਈਆਂ ਦਾ ਦੁੱਧ ਪਹਿਲਾਂ ਹੀ ਹਰਾਮ ਕਰ ਛੋੜਿਆ ਮੂਸਾ ਦੇ ਉੱਤੇ, ਉਹ ਮੇਰੇ ਆਖਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਵਿਚਲੀ ਵਿਚਲੀ ਚਾਹਤ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਮੈਂ ਮੂਸਾ ਦੇ ਕੰਨ ਚ ਖਲਾ ਫੁਕੇਂਦਾ। ਜਿਹੜੇ ਮੂਸਾ ਦੀ ਮਾਂ ਵੀ ਰਮਜ਼ਾ ਨਹੀਂ ਜਾਣਦੀ ਤੇ ਪਿਓ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਦਾ, ਗੁੰਗੀ ਦੀਆਂ ਰਮਜ਼ਾਂ ਨਾ ਮਾਂ ਜਾਣਦੀ ਹੈ ਨਾ ਪਿਓ ਜਾਣਦਾ ਹੈ, ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੁੰਗੀਆਂ ਦੀਆਂ ਰਮਜ਼ਾਂ ਮੈਂ ਆਪ ਜਾਣਨਾ, ਜਿਹਦੇ ਹੱਥ ਚ ਚਾਹਤਾਂ ਤੇ ਖਾਹਿਸ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਸਾਰੇ ਕਾਇਨਾਤ ਦੀ। ਹੱਤਾ ਕੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਬੱਚੀ ਵੇਖੀ ਰਹੀ ਆਈ ਦੂਰੋਂ ਹੋ ਕੇ, ਕਹਿ ਲਈ ਇੰਜ ਮੂੰਹ ਚ ਕਰੇ, ਕਹਿ ਲਈ ਇੰਜ ਬੁੱਕਿਲ ਚ ਮਾਰੇ ਤੇ ਇਸ ਪਾਸੇ ਵੇਖੇ, ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੱਕ ਨਾ ਪਵੇ ਜੂਏ ਕਿਉਂ ਉਹ ਕਿਹੜੋ ਕਿੜਕੇ ਵੇਦੀ ਹੈ, ਤੇ ਵਿੱਚੇ ਦਿਲ ਦਿਲ ਦੇ ਖਲੀਆ ਦੀ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਮਾਂ ਨਾਲ ਵਾਦਾ, ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਵਾਦਾ ਮੇਰੀ ਮਾਂ ਨਾਲ ਕੀਤਾ ਈ ਤੇ ਮੈਨੂੰ ਅੰਮਾ ਦੱਸਿਆ, ਉਹ ਵਾਦਾ ਤੂੰ ਹੀ ਪੂਰਾ ਕਰਨਾ ਹੈ, ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਇਲਾ ਅੱਲਾ ਕਰੀ ਫਰਮਾਦੇ ਇੰਨਾ ਰਾਦੂ ਇਲਈ ਕਿਉਂ ਅਜਾਜਲੂ ਹੋ ਮਿਨਲ ਮੁਰਸਲੀ,
ਖੁਦਾ ਪਾਕ ਹੋਣ ਦੀ ਜ਼ਾਤ ਦੀ ਕਸਮ ਏ, ਅਸਾਂ ਵਾਅਦੇ ਕਰੇ ਨਿਆਏ ਤੇ ਕੂੜੇ ਨਹੀਂ ਕਦੇ ਕੀਤੇ, ਵਾਅਦੇ ਕਰੇ ਨਿਆਏ ਤੇ ਚਾਹਤਾਂ ਦੇ ਉੱਤੇ ਕਰੇ ਨਿਆਏ। ਸਾਡੀ ਚਾਹਤ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹੋ ਵੰਜੇ, ਸਾਡਾ ਵਾਅਦਾ ਵੀ ਸਾਡੀ ਚਾਹਤ ਦੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਵੈਂਦਾ ਹੈ। ਤੇ ਤੁਸਾਂ ਲੋਕ ਜਿਹੜੇ ਵਾਅਦੇ ਦੇ ਖਿਲਾਫ ਕਰਦੇ ਹੋ, ਤੁਹਾਡੀ ਚਾਹਤ ਕਾਈ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਵਾਅਦਾ ਕਿਦਾਂ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੀ ਖਾਹਿਸ਼ ਦੇ ਖਿਲਾਫ ਵਾਅਦੇ ਨਿਕਲਦੇ ਹਨ। ਅਸਾਂ ਕਦੇ ਖਿਲਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਮਾ ਯੋ ਬਦਲ ਉਲ ਕੌਲ ਲਦਈਆ ਇੰਨੀ ਲਾ ਯਖਾਫ ਲਦਈਅਲ ਮੁਰਸਲੂਨ। ਅੱਛਾ ਭਾਈ, ਬਾਕੀ ਦਾ ਵਤ ਅਗਲੇ ਜੁਮੇ ਕਰੇ ਸਾਹਿਬ। ਮੈਨੂੰ ਕੁਛ ਤਕਲੀਫ ਜੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ, ਹੁਣ ਇੱਥਾਂ ਹੀ ਖਤਮ ਕਰੀਏ। مدد المقام اللسنا وعلى عباده الذين آنوا مرتزا أما بعد فعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير قال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عزوا عليها بالنواجذ تمسكوا بها قال النبي صلى الله عليه وسلم من تمسك بسنتي فهو مني ومن أعرض عن سنتي فليس مني بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم قديم ملك بر رؤوف رحيم الحمد لله والصلاة والسلام على رسول محمد المقام اللسنا وعلى عباد الذين نمرتضى واستفى وجتبى لهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي أيها الناس اعبدوا الله فإن إن العبادة رأس الطاعة اتقوا الله فإن التقوى ملاك الكل وأمر الكل وعزم الكل وجمع الكل من كل نبي وولي حبي تقي اللهم يا عباد الله المسلمون أخلصوا في العبادة فروا إلى الله واشكروا لله واستبروا على صلاة الله فإن الصلاة رأس التقوى والتقوى ملاك الكل من الإيمان اللهم انصر الإسلام والمسلمين اللهم أيد الإسلام والمسلمين اللهم أنجي الإسلام والمسلمين اللهم اخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم باعد بينهم اللهم زلزل أقدامهم اللهم اكرمنا عليهم ربنا اطمس على اموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الاليم ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم إني أستغفرك ونحن بالله تبارك اسم ربك ذا الجلال والإكرام آمين يا رب العالمين That's right. So you're right.